هذه إذاعة إرنا. هنا إذاعة إرنا الدولية. كبرات تختتلتي إرنا قاتلو زغرب تعستو مدبنا مدب كفتتيو نايلومي قاشانا دما أتو موسيدانيو كاب كتما ستافانجر نرويو أفلما سمونو رحمس كرم حلفي بوليتيكاو قدية تقدف أتو يمانا قبر أب ناب هاجر نروي تقعيزو أب تهاجر نزر كبو دقف تقدف أكيبو من مسرات مبل إسران حموشن عمت وتهدراوي معسكر سوات أمبيلو نيرو أبزت أمبل بزحات أب تهاجر بوليتيكاو عواز حتتو إرتراين من السياد ترخيبهم وتهدراوي كدان لبسهم وتهدراو سلفي أب الدراش بمقبار أب إلومو نايزي فتساميتن كأساسن درا أنسئلي كابت الدراش لحيخو ناب إيد غازيت إنياتات نايت هاجر بتحيحو سفيح بوليتيكاو زعباك خون باقيعو كابزا حاليفو دما مثل إرتراوان أب تهاجر زدونن مدنغاز نروجاوان أب لعلي سدتنياتات صغير كيكون سقات حدير يركب كالوت بستكبار زندرو نروجاوان إرتراوانون أب لعلتهم لمنغست إرترا انداودسو براوي إيوبيل سوات أنبولو سوات بمينيستر فتح تهاجر زو السر سقومتي متراس كاب تهاجر كخون كم سقل قمتو مامهاب يركبو اللو بزعبا زن كالإن أملكتنا أن أتوم سيدانيو كام غاشانا عدي منيالونا أتوم سيدانيو حدا كابتوم أب كتما ستافانجر نرويز غمتون نمانغس تقدف دما بترير زقاومو إرتراوان حدا كام مغانو حاليفو بتوسخون أب سفلالي محبرات كم مرحا خوينو زقل زلو زيقايو سناي مكتال إرنا. هنا إذاعة إرنا الدولية. قدامنت جزيا خوفيقا نزع الدرس ذهب كاني بسم كلهم سمعت دمت رادي إرنا يمسكنك نزي نايلو معلتي كفوز ذات خجبر مساعدة له مغنيات دما بزعباتي أب نرويج زحلف عمت يقرأتان زحلف ورحي زقات أمه بزعباتهم أب هاجر أقول له تساتفهم نورو أب إرترا أب نروي متيون دما مسمم بوليتيكا أما هار بوليتيكا قدات قرف أتوي ماني قبراب مسؤول تسلفهم تنبل سوا مبل إسران حمشتر عمت كبعلو دقبورو من قصاصل دسعوهم تقامون نيرمو أتي تقندس سخات عذب كابوهن جمر صبغ حراي بزغنة صبغ يغني اللي أنا هون زي باخ زارب ويجي تكهب قد المركبين لمقوسي يا تزقات أما نقر كم تزبل كايو يتي قداي كل علمون ريوانيو عبزو بعقبعة زرقو قالي إسراوان عفتي تقبرنا يتسن بالمبل أسان حمشن عمتنا يساوا فيستا مس يما نقبر عب كوينوم وتحدراو ماشو قبرو وتحدراو خدان تخدينوم كابت زهادمولو نقر مالتيو توسخ دما تي وانا نايزي سرعات زي وانا كابتم حدا وانا تات مرحتي حدا زغوني مسو كوينوم كسالو خدافافون كتاشمو قبر خريو ترأيو እዚ ድማ መንግስቲ ኖርዌይ ታሽም ገይርዎ ማለት እዩ አቆጥየዎ ምክንያቱ እቲ ሕጊ ናይቲ ሃገር ብሕግ መሰረት ሕጊ ናይቲ ሃገር ስደተኛ መሰል ተዋሂቦም ምክንያቱ እቲ ናይ ሳዋ ናይ መወዳእታ ዘይብሉ ወታደራዊ አገልግሎት ዳርጋ ንኩሉ ኤርትራዊ ዕድመት ዝርከብ ኤርትራውስ አውቶማቲክ ይላል ታሽም ዘውህቦ እዚ ዕቁባ ዘውህቦ يوم سبعة أتوم كامل إشياء تمثل زرعنا يوم عقبات واحدهم زنبرو زنو معلتي سلذي نت عقبات وهابهم نجر نعود تملي سام كتسم بلو خلو أو خمس عام السلام يتكلموا خلو السرعات نزل نجر زي على العيوة في زد اللي سجون تاتو كواسدي يبلع له معلتي درون كنزت سادي دوم تملي سام جنز بالنجارات يسمعوا لأنه تحققنا عن بزحاي يفلتني وسيل له بزخانة بتي أو السفلة ميداتات وسيل له تخم زبل نجار سلذي تزجات أم نجار زي تزجات أم نجار على حدا هاجر كان زخوي أو زي مودع تازي بلو تهدراوي عسكرنان أقل جلوتن مسألة ترجفيفة كم باريا كم جيلا خوين خسرح تفريده ስለዚህ ሀገሬ ከበዝ ምክንያት ዝድማ ካብ ሀገሬ ተሰዲደ ኣብ ኖርዌይ ዕቁባ ሓትት ኣለኹ
ንሃገሬ ተተመሊሰውን ማእሰርቲ ድዩ ካልእ ከምኡ ዝኣመሰሉ ነገራት ከጋጥሙን ካልእ ካብኡ ዝኸፍል እውን ከጋጥመኒ ስለዝኽእል ለዚ ዕቑባ ተባሂሉ ተሓቲቱ እዚ ነገር ዝኸኣት መንግስቲ ከዓ ተቐቢልዎ ዕቑባ ሂብዎ ስለዚ ነቲ ዕቑባ ዘውሃቦም ምክንያት ምንሽካ ክትፅንብል ክትርከብ ከለኻ ብሕጊ ናይ ኖርዌይ ዘቕፅዕ ነገር እዩ ስለዚ እቲ ጉዳይ መንግስቲ ኖርዌይ ዝገብሮ ዘሎ ነገር እዩ ዘለዓለው ነገር እዩ ስለዚ ድማ ብኡ መጠን ድማ ክኸውን እዩ ዝበሎ ስጉምቲ ወይ ከዓ ይግብኦ እዩ ዝበሎ ስጉምቲ ይወስድ ኣሎ ክወስድ ከም ዝኾነ እውን ይዛረብ ኣሎ እዩ ሳብ ክንደይ ክደፍኣሉ እዩ ወይ ከመይ ክኸይድ እዩ ኣይፈለጥናን ብዝኾነ ግን ቀፃሊ ከም ዝኾነ እዚ ነገር እዚ ናይ ፍትሒ ሚኒስተር ናይ ኖርዌይ ቀፃሊ ሓደ ብዛዕባ እዚ ጉዳይ ዝስ ገለ ነገር ክገብሩ ከም ዝኾኑ ተዛሪቡ እዩ ብዕሊ ነዚ ተዘጋጠመ ነገር እዚ ተዘጋጠመ ነገር ሕራይ ከም ዝበልካዮ መንግስታት ስካንዲናቪያን ብፍላይ ካብኡ ናብኡ ከዓ መንግስቲ ኖርዌይ ንኤርትራውያን ሓተቱ ዕቑባ ኣብቲ ሃገር ዕቑባ ምስ ሓተቱ ወረቐት ምስ ተቐበሉ ናብ ኤርትራ ከይገሹ መጀመርያ ከልኪሉ ቀፂሉ ኣስዒቡ ድማ ናብ ሱዳንን ኢትዮጵያን ምናልባት ተጋገየውን ኡጋንዳውን እትብትያ መስለኒ ኣብቲ ናታቶም ፓስፖርት ምልክት ብምግባር ከም ደይገሹ ዝገብር ይመስለኒ ሕጂ ትኺልና ክንሪኦ ከለና በንጻሩ ከዓኒ ኣብታ ሃገር ምሳኻትኩም ኣብ ቅድሚት ናብታ ሃገር ዝኣተው ከዓ ከም ድሌቶም ንመንግስቲ ኤርትራ ወይ ከዓ ንህግደፍ ዝጅግፉ ኣካላት ኣለው ክልተ ካብ ሚእቲ ገንዘብ ዝእክቡለው ፌስቲቫል ዝገብሩለው ሰላማዊ ሰልፍ ዘካይዱለው ብቁሉዕ ከዓኒ ንመንግስታት ኤውሮጳ ከዓ ይኹንኑ ስለምንታይ እዩ ነዚ ዳሕርዋይ ድመፀ ዝያዳ ኣተኪሩሉ መንግስቲ ኖርዌይ ኢልካ ክሓስብ መጀመርያ ነገር ከምቲ ዝበልካዮ ኣብ ካልኦት ሃገራት ናይ ኤውሮጳ ከምኡ ይገብሩ ጀማ ይገብሩ ናይ ፈለጥኩን ስጋ ሕጂ ከምኡ ዝብል ሓበሬታ ይብለይን ኣብ ኖርዌይ ግን ኤርትራውያን እዞም ዳሕራዋይ ዝመፁ ግዜ ድመፁ ኣነ ንባዕለይ ከማን ዳሓሪት መፅአ ንባዕለይ ነገሩ 98 የመፅአ ኤርትራውያን ንሱዳንን ኢትዮጵያን ከይገሹውን ተኸልኪሎም ኣለው ንዕኡ ዘበገሰኒ ዝብሎ እቲ መንግስቲ ዘበገሰኒ ዝብሎ ክህልዎ ይኽእል እዩ ነገራት ክህልዎ ይኽእል እዩ ግን ገለገለ ሰባት ከምኡ ስለ ዝገበሩ ንኩሉ ኤርትራዊ ከምኡ ዝኣመሰለ እገዳ ክግበረሉ ወገነይ ኣነ ቁኑዕ ኮይኑ ኣይስምዓንን እዩ ዘጥፍአ እንተሎ ዘይግብኦ ነገር ዝገበረ እንተሎ እቲ ከምኡ ዝገበረ ከዓ ዝገበረት እንተልያ ነቲ ከምኡ ዝገበረ ደኣዩ በቲ ሕጊ መሰረት እቲ ዝድለየ ነገር ክተሓሳሰብዎ ዘለዎም እምበር ወይ ክተሓሳሰብዋ ዘለዎም ንኩሉ ኤርትራዊ ብኡ መንገዲ እገዳ ክግበረሉ ቁኑዕ ኮይኑ ኣይረኣየንን እዩ ንዛረበሉ እውን ኣለና ኢና እዚ ጉዳይ እዚ ምስ መንግስቲ ኖርዌይ ንዛረበሉ ኣለና ኢና እዚ ጉዳይ እዚ እዚኣ ሓንቲ ነገር እያ ታንጥያ ተኻልኣይ እቲ ነገር ዘለዓልካ እያ እቲ ዘዛርብ ዘሎ ነገር ፖለቲካዊ ርእይቶ ኣይኮነን ወይ ነቲ መንግስቲ ሓደ ሰብ ዝኾነ ኣረኣያ ክገብር ንዝደለዮ መንግስቲ ከዓ ክድግፍ ከምዚኦም ዝኣመሰሉ ነገራት ኣብ ኖርዌይ ቅቡላት ነገራት እዮም ነፃነት ናይ እምነት ነፃነት ናይ ኣረኣያ ኣሎ እቲ ነገር ዝፍለ 1991 ወይ ከዓ 93 91 ነፃ ኮይኑ እቲ ሃገር 93 ከዓ ብመንገዲ ሪፈረንደም ሕጋዊ ተፈላጥነት ረኺቡ እቲ ሃገር ድሕሪ እዚ ግዜ እዚ ዝመፁ ሰባት እዩ እቲ ሕቶ ምክንያቱ እቲ ሕቶ ፖለቲካዊ ይኮነ ሕቶ ሕጋዊ እዩ እቲ ሕቶ ምክንያቱ ድሕሪ 91 ወይ 93 ዝመፀ ሰብ ካብዚ ሕጂ ዘሎ መንግስቲ ሃጂሙ እዩ ዝመፅእ ዘሎ ካብኡ ኢና ሃጂምና መፂና ዘለና 98 ናብ ዝመፅና ምን ተባዕለ 98 መፅእ ካብዚ ሕጂ ዘሎ ስርዓት እያ ኣነ ዘልግስ ዘለኹ ስለዚ እቲ ቅድሚኡ ዝመፀ ግን ኣብ ግዜ መግዛእቲ ወይ ኣብ ግዜ ደርጊ ወይ ኣብ ግዜ ሃይለ ስላሴ ዝመፀ እዩ ናይ ስደት መቐበሊኡ ምክንያት ድማ ምስ መንግስቲ ሃይለ ስላሴ ድዩ ምስ መንግስቲ ደርጊ ብዝነበሮ ባዕሲ ወይ ከዓኒ ሽግር ዝሃደመን ካብቲ ሃገር ዝወፀን ዕቑባ ዝረኸበን እዩ ስለዚ ብሕጊ ናይ ኖርዌይ ወይ ከዓ በቲ ዕቑባ መሕተቲ ምክንያት ክድግፉ ነይሮም ዘይነበሮምን እሱ ካልእ ነገር እዩ ፖለቲካዊ ዘረባ ክንዛረብ ከለና ምንም ዘደግፍን ሰብዓዚ ዘደግፈሉ ሓንቲ ነገር የብሉን በቲ ናይ ሕጊ ናይ ስደት መቐበሊኦም ምክንያት ግን እቲ ቅድሚ 91 93 ዝመፀ ሰብን እቲ ድሕሪኡ ዝመፀ ሰብን ብዝተፈላለየ መንገዲ ክረአ ግድነት እዩ ምክንያቱ እዚ ሕጂ መፅኡ ዘሎ ሰብ ካብዚ ሕጂ ዘሎ ስርዓት እዩ ሃጂሙ
كاو هاديمو زهدمو مخنيات كأني قالو ጭቡጥ ነገር አለ ተዓዲ ዘህድሞ ዘሎ ትዝመጥ ዘሎኒ ኤውሮጳ ካብቲ ካብ ኤርትራ ዝወፅእ ዘሎ መንእሰይን ህዝብን ክንደሽን ኢታው ኸውን ሓደ ሚእታው ዜሮ ሓደ ሚእታው ይኸማን ኸውን ዝኽእል ካብኡ ንላዕሊ እዩ ሃዲሙ ዘሎ ካብቲ ዓዲ ወፅእ ዘሎ መንእሰይን ህዝብን ኣብ ከባቢ ፋሒሉ ዘሎ በቀዳምነት ድማ ኣብ ከባቢ ሃገራት ኤርትራ ዘሎ ኮፊሉ ዘሎ ማለት እዩ ስለዚ ካብኡ ሃዲምካስ መልሽካን ዑኡ ከተገልግል እታ ዕቁባ ዝሕተተትካ ምኽንያት نعا فرصة تجبر الله خمالتي نعا زي تدلي زي تخون نجار ويكأن زياد لايت نجار تجبر الله خمالتي سلذي يتيان ببوليتيكا وقداي كم زي كونه حركة أني كلمة تسعان حدين تسعان سلسل المئون حريقون كم زخونة تدارت كأخ فلت أقداس يكون يسمعني كم زي مسخاب غربة مالتي أفتي سرعة ناي نروي مالتي تي حافشاو ማሕበራዊ መነባብሮ ናይ ኖርዌይ ፖለቲካዊ ምንቅስቃስ ናይ ኖርዌይ ተሳታፋይ ምዃንካ ይድፈልጥ ኣነ እሞ እንታይ ድብል ኣለኹ መስለካ ወላ ቅድሚ ናጽነት ኢዶም ድሃቡ እንትኾነውን ነዚ ስርዓት እንተ ድድግፎ ኮይኖም በቲ ሓደ ወገን ካልኣይ እውን ኩሎም ሃገራት ስካንዲናቪያ እንዳኣቱ ዘለዉ ወላ ዝግብኦም ክነሱ ተና ሃገራት ባዕላተን ናይ ሰብኣዊ መሰለ እንድቦም ማለት ሰብኣዊ ዕቁባ እንድቦም ደለዋ ፖለቲካዊ ዕቁባ ኣይቦም እንደለዋ ንድበዝሖ ኣነ ድፈልጦም ኣለዉ ስለዚ ፖለቲካዊ ዕቁባ ኣይኮንካን ሰብኣዊ ዕቁባ ካተዋይብካ ዘለካ ኢልካዮ መሊሱና ሃገሩ ነቲ ድመስሎ ደገፍታ ሃበሲ እንታይ ይፀገም ማለት ይዳ ብዛሕቶ ኣብ ዝዳሕረው ግዜ ዝመፅእ ሰብ ብዙሕ ካብ ፖለቲካዊ ዕቁባ ዝወሃብ ዘሎ ብዙሕ ሰብ ኣብ ኖርዌይ ብዙሕ ሰብ ፖለቲካዊ ምክንያት ዝተዋሃበ ብዙሕ እዩ ዘሎ ኣብ ዝዳሕረው ግዜ ብዝኾነ ግን ዋላታ ናይ ሰብኣዊ መሰል ክትወሃብ ከላውን እንታይ እታ ምክንያት መሰል ተውህበካ ዘላ ምክንያት እንታይ እታ መሰል ተውህበካ ዘላ ምክንያት እያታ ሕቶ ኮይና ኣነ ትርዳእኒ ብሰብኣዊ መሰል እውን ክወሃበካ ከሎ መሰልሲ እዚ ስርዓት እዚ ሰብኣዊ መሰላት ስለዘይ መሰላት ዝገፍፍ ነዞም ሰባት እዚኣቶም ከናብሮም ክነብሩሉ ዝኽእሉ ኩነታት ስለዘየለ ተባሂሉ ዝወሃብ ዘሎ እቲ ሓገዝ ዝወሃብ እቲ ዕቁባ ዝወሃብ ዘሎ ኣብቲ ዝወሃበካ መንቀሳቐሲ ወረቐት እውን ኣብቲ ፓስ ብዘይካ ናብ ኤርትራ ናብ ካልእ ቦታ ክትገይሽ ትኽእል ኢኻ ዝብል እዩ ዝወሃበካ ኣብቲ ናይ ሰብኣዊ ይኹን ወላ ኣብቲ ናይ ፖለቲካዊ ስለዚ እዚኣ እታ ሕጊ ናይታ ዓዲ ንሳያ ኣብ ኣዲና ክንዛረብ ኣብ ተሐግሳስ ጌጋ ያ ከም በዓል ወይ ገለድና ክንዛረብ ዝኻልእ ነገር እዩ ማለት እዩ ግን እታ ተዋሂባት ዘላ ፍቃድ ንኤርትራ ብዘይካ ናብ ኤርትራ ናብ ካልእ ቦታ ክትገይሽ ከም ትኽእል እዩ ዝብል ሕጂ ብፍላይ ናይ ሱዳን ኢትዮጵያን ካ ይውሰኸሎ ማለት እዩ ስለዚ ከምኡ ተባሂልካ ከለኻ ኢኻ ትኸይድ ዘለኻ ማለት እዩ ማለት እዩ ስለዚ በታ ትብላ ዘለኻ መንገዲ እውን ድሕር ኢናያሲ ከምኡ ክብልዎ ዶ ይነበርዎን ሰብ ክዛረበሉ ይኽእል እዩ ግን ከምኡ ተባሂሉ ከሎ እቲ ዝኸይድ ዘሎ እቲ ሰብ ማለት እዩ ኣነ በዚ ምክንያት እዚ ነቲ ኤርትራዊ ዘጋጥሞ ዘሎ ሽግራት ኣብዚ ዘሎ ናይ ብሓቂ ስደት ዘድልዮ ሰብ እቲ ዕቁባ ዘድልዮ ሰብ ዘጋጥሞ ዘሎ ነውፂ ሽቓላ ወይ ካልእ ነገራት ዘሕዝነካ ነገር እዩ ግን ኣነ ካብቲ ኖርዌይ ውሽጢ ኮይነ ክሪኦ ከለኹ እቲ ነገር እንድሕር ሕጊ ናይ ሓደ ትነብረሉ ዘለካ ዓዲ ሕግስ ክትኽብሮ ኣለካ መሰለይ ጎዲሉ ንትብሎ ነገር እንድሕር ኣሎ ኮይኑ ብሕጋዊ መንገዲ ብዲሞክራሲያዊ መንገዲ ከም በዓል መሰል ክትሓትት ሙሉእ መሰል ክሓትት ሓደ ሰብ ሙሉእ መሰል እዩ ዘለዎ ኣብ ኖርዌይ እቶም ሕግታት ናይቶም ሃገራት ግን ክኽበሩ ኣለዎም ሕግታት ናይቶም ሃገራት ስለዚ በዚ ምክንያት እዩ እቲ ምክልካል ዝመፅእ ዘሎ ዝብል ወገነይ وبتخكل على خا أنت كبر فتينسي زخون سب مالت مثل عقبة ناب أوروبا حتى كله كم زبل كايو مودة تزيبل لجدود اسكرنا ويكا حجرا وأقولت نوحنا أو حجرنا مالت سرحنا أتاو رخيبنا خنا براين خنينا كومون بقى تحزا سواء مسألة أفت سراويت نقفع نيرنا قال إلي دوهاب سب كله سب قومينا هبنا كلها ناو قبل خيله كوينو جنا
دحر قل كفال نايتي سب ترفه تمليسو نابت منقستي نايت عصا فورم مليو كلتا خميت مليو يخيد كم زولو إنا نفلت دلنا كلهنا نعزبو زلنا نفولتو حق أبايتا زولي حجي انت يا حتى كادلي هاقراو أقولوت ኤርትራውያን መሰልን ጉቡኡን ተባሂሉ በአዋጅ ተነጊሩ ተጀመረ እዩ በተሓደ ወገን ድማ ንኻብ ዓድና ወጥና ንኸይድ ኣለና ኣነ ነቲ ኣብ ኖርዌይ ዝነበረ በቀዳማይ ኣብ ሶሻል ሚዲያ او ኣብ ፌስቡክ ተፈነወ ክሪኦ ከለኹ እቶም መንስያት እቶም ኣብ ከባቢ የማነ ዝነብሩ ተሳኣሉ ካብትናቶም ናይ ስእሊ ትዕዝብተይ ሕጉሳት ኣይነበሩን ይመስል ትገጾም ከም ተገዲዶም ተኣከቡ ኮይኑ ሰሚዕና ዓይ ማለት እዩ ነዚ ኸብ ግምት እቲኹም ወዶ ትኾኑ ማለት ስርዓት ፈላላይ መገድ ከገዶም ከም ዝኽእል ወይ ምን ስድራ ቤቶም ክብሉ ወል ኣብዛ ኣነ ኣብ ኦስሎ ኮንኩዝ ነብር ኣብ ንእሽቶ ስታቫንገር ትበሃል ከተማ ዝነብር እቲ ተግባራዊ ጉዳያት ኣብቲ ነገራት ዝኸይ ዘሎ ተግባራዊ ነገራት ድማ ኣካል ብዙሕ ታሽም ዝገብሩ ኣይኮንኩን በተፈላለየ መንገድታት ወረታት ዝረኽቦ እቲ ነገር ብዙኾነ እቲ ዕለት እቲ ኣኼባ ምስተባህለ ደለይት ፍትሕውን ከይዶም ነይሮም እዮም ናብቲ ኣኼባ ከኣትዉ ከይዶም ነይሮም እዮም ምክንያቱ ኣኼባ ናይ ኤርትራዊ ተባሂሉ ተፀዊዑ ከም ኤርትራውያን ኣብቲ የማነ ገብረኣብ ዝገበሮ ማለት ካድዩ ኣብቲ የማነ ገብረኣብ ገይርዎ ዝነበረ ኣኼባ ንኩሉ ኤርትራውያን ተባሂሉ ተፀዊዑ ስለ ዝነበረ ከይዶም ነይሮም እዮም ደለይት ፍትሒ ከይዶም ነይሮም እዮም ተኸልኪሎም ድማ እዚ ዳሕራይ መወዳእቱ እቲ ደማሓድርዎ ነቲ ኣኼባ ዘመሓድርዎ ዝነበሩ ሰባት እዚ ናይ ኣባላት ኣኼባ ስለ ዝኾነ ዋላ እኳ ከም ንኩሉ ኤርትራዊ ተባሂሉ ተፀዊዑ እንትነበረ ማለት እዩ ናይ ኩሉ ግዜ ከምኡ እዮም ዝገብሩ ህግደፍ ናይ ኣባላት ስለ ዝኾነ ክነጥወኩም ኣይንኽእልን ኢና ገሌ ተባሂሉ ዘረባ ኮይኑ ዳሕራይ እውን እቶም ዝነበሩ ወርዳታት እውን ኖርዌጃውያን ወርዳታት እውን ትነገራት እዮም ሞ እቶም ዋናታት እንድሕር ዘይፍቀደልኩም ሲ ታሽሙ ክትገብሩ ኣይትኽእሉን ኢኹም ተባሂሉ ማለት እዩ ስለዚ ካብ ደለይቲ ፍትሒ ትስእሊ ካብቲ ውሽጢ ዝወፅእ ስእሊ ማዕረ ቪድዮን ካልእ ነገራትን ሲ መን ይውፅእዎ ስእሊ እዚ እሶም ከልኪሎሞ እዮም እቲ ደላይ ፍትሒ ከልኪሎሞ እዮም እቲ ስእሊ ካብቲ ናይ ውሽጢ ኮይኑ ዝግበር ኣብ ደገ ክትስእል ትኽእል ኢኻ ብዝተፈላለየ መንገዲ ተሳእለዎ ኣሎ ኣብ ደገ ማለት እዩ እቲ ምስ የማነ ጎኒ ንጎኒ ኮይኖም ዝተሳእሉ ኣብ ውሽጢ ኮይኖም ዝተሳእሉ ግን ተኸልኪሎም እዮም ደለይቲ ፍትሒ ከይኣትዉ እንተ ቪድዮ ይኹን እንተ ስእሊ ይኹን መን ይፅውዎ ስእልታት ሲ እቲ ሰብ ክሓትት ዘለዎ ከም ዝበልካ እዚ ሕጉሳት ክኾኑ ይኽእሉ እዮም ወይ ገለ ክኾኑ ይኽእሉ እቲ ኣደራዕ ነቲ ጉዳይ እውን ኣብ ርእሶም ወሪዱ ኣሎ ማለት እዩ ክወርድ ይኽእል ማለት እዩ ግን እቲ ስእልና ከመይ ኢሉ ወፂኑ ባዕሉ ምስም ክሓቱ ዘለዎም ኮይኑ ኣነ ድስማዓኒ ከመይ ኢሉ ካብቲ ውሽጢ እቶም ከምዚ ገይሮም ክበሃሉ ዝኽእሉ ወይ ከዓ ክገብሩ ይኽእሉ እዮም ዝበሃሉ እንድሕር ኣለዉ ኮይኖም ማለት እዩ ደለይቲ ፍትሒ ቤን ኣቢሎም ተኸልኪሎም እንዲዮም ንሳቶም ባዕላቶም ቪድዮም ባዕላቶም ስእሎም ባዕላቶም ገለብኦም ካብ ውሽጦም ባዕሎም ዘውፅኡ ወይ ዝበርእቶ እዩ ዘለና ኣነ ስለዚ ክሓስብሎም ነይርዎም ነቶም ሰባት ሲ ነቶም ኣብኡ ዝኣተው ምስኦም ኮይኖም ዝስዕስዑ ዝነበሩ ዝሰኣሉ ነይሩ ዝነበሩ ሲ ክመፆም ዝኽእል ነገራት ሓደ እዚ መጀመርያ ክፍለጥ ኣለዎ ማለት እዩ ተኸልኪሉ እዩ ሰብ ከይኣቱ እዚ መጀመርያ ክፍለጥ ኣለዎ ካልኣይ ብዛዕባ ሕጉሳት ዘይሕጉሳት ክኾኑ ይኽእሉ እዮም ሕጉሳት ዘይሕጉሳት እሱ ካልእ ነገር እዩ ግን ከምኡ ዝኣመሰለ ክትገብር ከለካ ዘይከድካ ዘይክትከድ እውን እንድሕር ዘይደለካ ካልእቲ ዘይገበርካ ሲ ከይከድካ ክወዓል እውን ይከኣል እዩ ኣብቲ በዓል ከይከድካ ክወዓል እውን ይከኣል እዩ ብዝተፈላለየ ፀቕጥታት እንድሕር ዝግበረሎም ካብቲ ስርዓት ፀቕጥታት ይገብር እዩ ስርዓት ፀቕጥታት ዝግበረሎም እንተደኣ ኮይኑ ድማ ንዝምልከቶ ኣካል ከመልክቱ እዩ ዘለዎም እንተዘየሎ ግን እንተደኣ የተሓጎስካ ኮይንካ ኣብቲ ስእሊ ወይ ተሓጒስካ ኮይንካ ኣብቲ ስእሊ ወይ ገለ ዝበሃሉ ነገራት ንሶም ሲ ነቲ ነገር እንድሕር ውዒልካዮ ኮይንካ እሞ ድማ ምስቲ ሕጊ ናይቲ ዓዲ ኣካይዳ ናይቲ ዓዲ እንድሕር ታእሽሙ ዝጋጮ ኮይኑ ብዙሕ ክትዛረበሉ ትኽእል ነገር ኣይኮነን ኣብ ሓያል ጎኒ ሲ ክትኣቱ ሲ ኣይትኽእልን ኢኻ ኦልሬዲ ኣብ ድኹም ጎና ኣቲኻ ኣለኻ ማለት እዩ ስለዚ ሓደ እዚ እዩ እቲ ታእሽሙ ክንገብሮ ዘለና ሰቡን ክጥንቀቐሉ ዘለዎ ሕጂ ከም ቀደም ኣይኮነን ማለት እቲ ብዝሒ ናይ ስደተኛታት ክህሉ ይኽእል እዩ ወይ ካልእ ነገራት ብዙሓት ነገራት ክህሉ ይኽእሉ እዮም ወይ ድማ እዚ ነገር እዚ ብተደጋጋሚ ይግበር ኣሎ እንዲሉ እንድሕር ኣሚኑ እቲ ስርዓት
اتحبرتسبون رياكت تجبري رياكت جيري ونبدأ حل في جزء بزوج يتعشون خوي نتي حبرتسب من نروي زي تجريمي مالكي بزنجر زي مغنياتو زمن سيازياتهم سمشاكين مودعتا زي بلو جدود عسكرنا نسنتهم كحلفو أي كاب تمرتي أي كاب سراح أب كاينابرا أي كاب ولاد فحبتني لهم زمن سيازياتهم سي يجوبو أمي عقبا يجوبو أمي إلى تحبرتسب تمنجس قبلهم كله نيروي قبلهم كله يتحبرتسب يقبلهم علوم عليكي تجوربيتهم زل حبرتسب يقبلهم تجوربيتهم زل سب يقبلهم علوم عليكي مغنيات تمنجسي بقرط نايز حزب زي إذنبر بذي حزب نروي تمريسي وزسرح ملي تقمن صبق نجرن ناي حبرتسب نروي كأيد سرح كسرح زقبو سلذي رياكت جريت حبرتسب نروي بز قداي زي ስለዚህ እቲ ነገር ምስ ሓሳብ ክንደይ ከቢድ ከም ዝኾነ ተረዲኡ ወዲቱን ትሰብ ውን ኣነ ብዙሕ ሕቶ ኣለኒ ማለት እዩ ሓሳብ ክንደዚ ከቢድ ከም ዝኾነ ተስተገበረ ነገር ሲ ተረዲኡ ወዲዩ ከምኡ ከቢድ ምዃኑ ተረዲኡ ወኒሩ ተዝኸውን ሲ ከምኡ ንገበረዶ ዝብል ዓበይ ታሽሙለኒ ማለት እዩ ምክንያቱ ዓበይ ሰዓብን ክስዕብ ዝኽእል ነገር እዩ እዚ ጉዳይ እዚ እንድሕር ከም ዝቐፂሉ ነቲ ሰብ ኣብ ከምዚ ዝኣመሰለ ነገራት ዝሳተፍ ሰብ كشجرات كم سألوا خمس غير فريق أسي زي كاب كشجر زقتوا نجارات كقطب تعني بوجني عشان زجبر زور يوم عليه. هالرأي كم زبل كايو زوم سوازي أتوم تدمت صعبين كي تردهم أبتي أما خاري بوليتيكا وقدات تقدف أتوي ما نجبر أبد صوعه تنبل مبل عشان حمشان عمت بالراوي يوبيليو سوا تساتفهم نيران بتحدثنا أنا جنا حد حتى لأني مالتي زي بدم بدليت فتحي زفلت من قصة أسون انتقنا ناتي صعبين ناتي أبوشت إرتراز الله نتم بوزح ديتم هارخون يخلو بوزح دينا يخلو مأسيات ويت صعبين ونكمت يخلو ناتم نايول كأورا بحاونا قدم خون يخلو نوعهم من مخصاب نتزلو ما تحساس بان مغيار دقورو صعرخ صع كندي للكات أمن إتي ناي دليت فتحي من قصة ناي إرتراويان بخمس مريئو بحفشئو بزح دخمتات هالوويو بزح دخمتات هالوويو مالت نتي أبقون نخصلو فوز اللو من إسي أبقون نخصلو فوز اللو أكلات أبقون أسلفو اللو خنبل أي نخلنينا حدا خابزي مخنياتون تخند مخنياتون اتبع حبار كين كادي مسرحي نتسب أبرئستي من البات وحد ويكام يعريو أدمع زي خوني ناي بروباغندا ناي مردان ناي مبراهن صراحات من البات بخمتون أبرئس خول زخيل بفلا يدما إتي بلاي فتحي أكلات ناي إرترا أبحد حدو بحبار كوينو خسرح سلا زي بقعوز الأقسام حجي بزوح جزيئو أكا كندنتنا حبار تسألائي بحبار مكلاس نتحبرت السبكة أخذ زوري دو زلو أدرع أككن دي نت أخذ قبر نعو قدام من التيب كامسرح أب كزارو بخا زي قبوهم نقدميتكم وصو زي قبوهم نقرات نقدميت همسيئو ننحد حدو زي كي وانا جلوي ننحد حدو كدخاخم يتفوص لزلو تجزيه إذا خبعاد إذون بعابيو حدا زي حجازي ولا جودي أوزلون نتقاسي جودي أوزلون نجرون مخالو خنفلطو زي عقداسي مخنا لنفسنا يعرينا نحن فتش زلنا الذي نزوم زبال كايوم طرح زي كونه نخالقون كمسط أي كعلن على كي دلاي فتحي السوسناتهم سرح نديون زبل نجار كل يسألي of course جن إتي أسرح زلوا زبالة سرح اللخو إلو بولن وبدليته أبتسرح أتي زلوا حتى تنت الله كحم كله حبرة السب كحط الله أنت خونكم تحم كلكم كبلا الله تسب بقدام النت سبب حزي عسلنا تنايد لا فتحي من قصاص بقدام النت حمق نايتهم زي مكايدو زلنا ويكان سرح زلنا سباتي حمق ስለዚህ በዚህ መንገድ ዝኽረኦ ከሎ መሳጥ ዘይ ምዃኑ እንፈልጦ ኣለና ስለዚ ድማ እቲ ኣብኡ ዓስል ዝነበሩ ሕብረተሰብ መንእሰይ እዞም ዝበልካ መንእሰያቱን እዚ ከዓስልዎ ከምዘይ ከኣሉ ሓደ ኤሌመንት እዩ ሓደ ባእታ እዩ ኣገዳሲ ባእታ እዩ ታሕቶ እዚኣ ዘላ ግን ናይ ደለይቲ ፍትሒ ጉዳይ ኣይኮነን እዚ ጉዳይ እዚ ሕጊ ናይ ተሃገር እዩ
أنا خم جمرات حيزة زبلات زلوا خو نجر إتا حجي نيتهاجر يعني حجي نيتهاجر ليش فتحي يمسطوها مسأم كون عيتخون كان نجريو حجي نيتزل خايو حبرة سبجن كتخبروا لك أنا حجي كتخبروا لك سلازم ما بجسي تبذا قداي دي أما بجسي كين عاي حجنا نروي من خبارن زي مخبارن ودعتها وانتظر لازم لخنتون حجنا نروي من خبارن زي مخبارن حجنا نروي دي أم زعبان نروي نزارب لنا حجي حجنا نروي أخبيرك منبر عمت هيوتك مقبر تمرتي سراح قال نجرات أبتي جزء هذا أبتي تزرخب قالوا جزء دما ويكاني نعون جزء بكدما نتيجة بذك أرسل زكايد زلوا ألسي ويكاد ليش تفزقوا زلوا ألسون عم خام مقبر زي زقبعنا نجري ونقبر زقبعنا نجري مغنياتو عدنا حبر السبنا حزبنا يفحص حزب زلوا إذا قد دايجن زي أجن كابنا يدليك فتحي قد بعين دليك فتح زي كل إذا نجر زي أس بيتنا يتعد حجن تواهب زلوا مسرة مخنيات تواهب زلوا عقبة موهب مخنيات يركا يخرق زلوا يزل زلوا عليه. إذاعة إرنا الدولية صوت أريتري مستقل. راديو إرنا ناصا دمص إرتراويان أب سلطان دلو حجي أب أوروبا بوزحي أب سلطان مزلو توم يماناويان حيلتات توم يمانان كنفتات ناي تصار سدتنياتهم سلازي نورويون كومي زلو مثلا حق ايدي تأمر حنا هو توهم وخينو حجي أب العلزم مسيمانة قبر أب تسألوا سبات كمتص الصعبين ناي مسقاق خون خيلي ناي كال عينت كبد مقطعتهم خون خيل نتاي خون هاي فلتكون جن انتهم وخينو زي أنا زي حبريتات زي أنا بنابت منقص قرب للوس تري تجاجي إرتراويان يعني بنكون دلو سلسة مونغو صعبين أي مص عندي نالسي مالي سنة تخونة تاعي قادون دي مالتي نتنا إرتراويان زمدناتات هو حجي تتولد لها ولا تي يم حجي تي بوليتيكاوي تأنفت نايت حبرة سبناي أوروبا حجي كم زبالك أيو نبي مناوي شنخ قصو يدخيب زلو تيوم زموس زلوا عبد السلطان زموس زلوا بارتاتون كم زد بالكايو أفت بارتات نعمل تامن روي شمونت عبيت بارتات اللوا ويا عبد السلطان كل جزء زمت عاوي بكواليشن جل زمت اللوا كان زين حجة عبد السلطان زلوا خافتهم كم زعم السولو بارتات حادي مالت وزعتين تزيد اللي زبها البارتي حدا خاب أتومي كم قالوا فهجراتنا أوروبا أمريكا وزت مالتيو سلذي حجة نتزل على ناي سدتين تحطه كل نفسه كف بارتي ببتناتو الرعاية زمزنو أدلاي زبها التعشم خاز وسد مالكيو نجر كاز زوسد لذا عمل الويون بتمساس على من قد حجي حدا خبطهم 3 بارتات 4 بارتات يزقون قيم زلو حج زلو من روي زلو منسي حدا خبعتهم قال أي درجة قدامي كلا أي عين الزر خبطهم من قصة قيم زلو كم زعم السلة بوليتيكا والرعاية زلو سدتنياتات زي فتو عينت الرعاية زلو ويتي بارتي سلطان زلو لذا خمس يوم زعم السلو بارتاتكم وتخلو أفتي سلطانكم وتخلو 5 يوم زعم السلو بارتاتكم وتخلو نتحطوتات بحمق عنا بزيتك من قدي كرييو دحرايون كم يوم زعم السلو حقوافات تدع ترخيبهم وين سقعت ماكسيمام كوسد زكال زبحال نجر كوسدو كم زخولو فلوت نجريوس لازم نزون تسوي الحجي أبغى متكتو أقداسينة على أبغى قداي زين أبغى قداي زي تنزل لك هذا اللخو إتي نايو كوشت إدوس أسئلي كل السلطات تبدأ أب ماس ميديا زرا أنا يو كوشت إدوس أسئلي الذي إذا ما كم كاب إرتراويان كم زخانة في كورس كاب إرتراويان كم زخانة في لوتيو جناينا إرتراوي إن السلطات زرقي حوزلنا كوشت اسمني زرقي حوزلنا مني زرقي حوزلنا عبي حطي يسوع عليك سلذي أنا سين سئلت تزيد لي فتح زرقي حمو ويكل جرمو زبل نجر أنا بتشوبتكم إلى خزارة بعيك إلني بخنياتو دليت فتح خياتو تخل كيلوم يوم أبتي نبر أخيبا ولا نبر مريت إن فاكت أنا أنتي زبر إيتي زلني إذا نجر بدلي بهجدة تجارو من أنتي أمونغ إسرائيل بأسخ مت إن أنتي بهجدة تجارو أنا جيروس تسدد نجري زبر إيتي زلني أنا personally شوبوت نجر أنت هلا كاتل كان فلت أنا جري بالليل جن political جل خليه خلوا حسبه خلوا
ምክንያቱ ህግደፍ ሕማቅ ሓይሊ ህግደፍ ነፀረ ሰላም ፀረ ስቕል ሓይሊ እዩ ኣብ መንጎና ድሕር ንሕና ተሰማሚዕና ድማ ከነድምዓሉ ከም ንኽእል ስለ ዝፈልጥ ሓንቲ ከምዚኣ ዝኣመሰለት ነቓዕ ገይሩ ኣብ መንጎና እዚ ሕጂ ብፍላይ ብናይ ኣክል ብካልእ ዝኸይድ ዘሎ ዓብዪ ማዕበል እዚ ማዕበል ዝኸይድ ዘሎ እዚ ማዕበላት እዚ የፍርሖ ስለ ዘለዎ ከፍርሖ እውን ስለ ዝኽእል ማለት እንድሕር ከምዚ ኢሉ ቀፂሉ ኣብ መንጎና ምእንቲ ዘይምርድዳእ ክመፅእ ኢሉ ዝገበሮ ክኸውን ይኽእል እዩ ስለዚ ብሓደ ሸነኽ ጥራሕ ክንሪኦ ይብልናን ንዓይን ተሓቲትካ እሞ ተኸልኪሎም እዮም እቶም ኣትዮም ፈቲኖም ዝነበሩ ስለዚ እዚ ነስእሊ ዝዋናታት ኣለውዎ ካብቲ ውሽጡ ዝነበሩ ካብኣቶም በዓላቶም እዮም ገይሮሞ እሳቶም ኢንፋክት ንዖም ክሓትዎም ኣለዎም ዝብል ርእቶ ኣለኒ እቶም ተሳኢሎም ዘለው ነቶም ኣካየድቲ ናይቲ ኣኼባ ዝነበሩ ናይቲ ጓይላ ዝነበሩ ከመይ ገይሩ ስእልና ወፂኡ ኢሎም ክሓትዎም ኣለዎም ናብ ደለይቲ ፍትሒ ዘይኮነ እቲ ነገር ክቐንዕ ዘለዎ ናብኣቶም ክቕንዕዎ ኣለዎም ክሓትዎም ኣለዎም ዝብል ርእቶ እዩ ዘለኒ ኣነ ስለዚ ሲ ብዝተረፈ ካልእ ግን በቲ ካልእ ሸነኹ እቲ ናይ ህግደፍ ስርርዓት ማሕበር መንእሰያት ማሕበር ደቂ ኣንስትዮ ማሕበር ገለመለ ክሳቡን ቤተክርስትያናት ሳሕፋሕ ኢሉ ዘሎ እቲ ህግደፍ ዝገብሮ ዘሎ ነገር እቲ ናይ መግዛእት እቲ ናይ ኤርትራ ኩነታት ኣብቲ ዶብ ናይ ኤርትራ ጥራሕ ጠጠው ከይብል ክሳብ ናይ ኤውሮጳውን ክመፅእ እዩ ዝገብር ዘሎ እንታይ ማለት እዩ ኣብ መንጎ ኤርትራውያን ፍቕሪ ከይህሉ ምትሕግጋዝ ከይህሉ እዩ ዝገብር ዘሎ እቲ ማሕበራት ናይ ህግደፍ ኣብዚ ኮይኑ ዝገብሮ ዘሎ ናይ ማሕበራት ናይ ህግደፍ እዚ እዩ ዝገብር ዘሎ ስለዚ እቲ ፋሕፋሕ ድመፅእ ኣብ መንጎና ዘይምርዳእ ክመፅእ ዝኽእል ዝገብር ዘሎ እቶም ስርርዓት ናይ ህግደፍ እዮም እዚ ዝገብሩ ዘለው እምበር እቲ በቲ ከምቲ ስኻ ትብሎ ዘለካ ሕጂ በቲ ሓደ ሸነኽ ኣይኮነን እቲ ፋሕፋሕ ድመፅእ ዘሎ ባዕሉ ፋሕፋሕ ደብል ዘሎ እቲ ሕብረተሰብ ከይእከብ ዝገብር ዘሎ ህግደፍ ይከብ ዝገብር ዘሎ ስለዚ ድማ ኩላትና ንሕና እዞም ኢንስቲትዩሽን እዚኣቶም እዞም ኣካላት እዚኣቶም ጥዑይ ሕብረተሰብ ከይንምስርት ጥዑይ ሕብረተሰብ መስሪትና ከዓኒ ነዚ እንዳተኸላበተ ካብ ዓድና ትሕዙ እንዳተኸላበተ ዝመፀ መንእሰይ ኣብ መንገዲ መዓት ነገራት ርእዩ ዝመፀ መንእሰይ ኣብዚ ከዓኒ ልቡ ክመልሰሉ ዝኽእል ተስፋ ክረኽበሉ ዝኽእል ሕብረተሰብ ከይንገብር ጥዑይ ኤርትራዊ ሕብረተሰብ ከይንገብር እንቅፋት ኮይኑና ፋሕፋሕ ዝእትወልና ዘሎ ብቐንዳምነት ህግደፍ እዩ ዝፋሕፋሕ እዚ ክርአ ኣለዎ መጀመርያ ነገር እዚ ክርአ ዘለዎ ተዘየሎሲ ብደለይቲ ፍትሒ ዝገበርዎ ነገር ወይ ከዓ ክገብርዎ ዝኽእሉ ነገር ኢልካሲ ኣብ መንጎቲ ሕብረተሰብ ፋሕፋሕ ከይመፅእ ዝብል ነገር ኣነ ብዙሕ ኣይረኣየንን እዩ ብወገነ ኣይረኣየንን እዩ ከምዝኸ ንኣብነት ኣውራጃውነት ፀቢብነት ምዃኑ ብሃይማኖት ምጥሩፍነት ፀቢብነት ምዃኑ ወይ ከዓ ድሕርነት ምዃኑ ብዙሕ ነገራት ኣሎት ህዝቡን ካብ ቀደም ጀሚሩ ይፈልጦ እዩ ሕጂ ግን ሳዕሪርዎ ከም ዘሎ ከዓ ይርአ እዩ እዚ ከም ዝበለ ነገራት ብዝመፀ ይምፃእ ወገን ክኹነን ከም ዘለዎ ኣይፈልጥን እዚ ኣብ ደንበ ፍትሒ ድማ ላለስ ዘሎ ሞ ንዕኡ ሕጂስ ኣብ ቤተ ክርስቲያን ይኹን ኣብ ካልእ ኣትዩሲ ፋሕፋሕ ኣቢልና ኣለኹ ንብል ኩሉ ከም ቅቡል ጌርና ክንወስዶ ንኽእል ብሓቂ መሰለህ እንታይ መስለካ ኣብ ሓደ ተርእዮ ፅቡቕ ኹን ሕማቕ ብዙሓት ኤሌመንትስ ኣለዉ ብዙሓት ምክንያታት ኣለዉ ካብቶም ምክንያታት ዓበይቲ ምክንያታት ክህሉ ይኽእሉ ንኣሽቱ ምክንያታት ክህሉ ይኽእሉ ብዙሕ ተራ ዘይብሎም ምክንያታት ክህሉ ይኽእሉ ብዙሕ ተራ ዘለዎም ምክንያታት ክህሉ ይኽእሉ ህግደፍ ናይ ፋሕፋሕ ሓይሊ ምክንያቱ ናይ ፋሕፋሕ ሓይሊ ዝኾነሉ ናይ ፅልኢ ናይ ቅርሕንቲ ሓይሊ ዝኾነሉ ህግደፍ ምክንያት ከዓኒ ፍሉጥ እዩ ስልጣኑ ክቅፅል ምእንቲ ሶማልያ እኮ ሓደ ቋንቋ ሓደ ሃይማኖት ሓደ ዓሌት ብሰንኪቲ ስያድ ባረ ዝገበሮ ነገር እያ ክሳብ ኣብዚ ሕጂ በፂሓቶ ዘላ ነገር ዝበፅሐት ሶማልያ ኣነ ይዝከረኒ ናይ ስያድ ባረ መንግስቲ ከመይ ዓይነት መንግስቲ ከም ዝነበረ ንሱ ብህይወቱ ከሎ ምስ ስልጣኑ ከሎ ነቲ ቀቢላታት ነቲ ዝተፈላለየ ፋሚሊታት ምስ ፋሕፋሕ ኣቢልዎ ምእንቲ ንሱ ሰላም ክረክብ ምእንቲ ክሳብ 89 ከዓ ሰላም ረኺቡ ከዓ ይኸይድ ነይሩ መወዳእቱ ምስ ከደ እቲ ሕድሕዱ ክባልዓ ዝፀንሐ ሰብ ክሳብ ዛ ሕጂ ንሪኣ ዘለና ኮይና ነትለሶማና ሓደ ህዝቢ ሓደ ቋንቋ ሓደ ሃይማኖት ኢንፋክት ከምኡ ዝኣመሰለት ዓዲስ ኣብ ካልእ ኣላ ድያ እንተልና ኣነ ዘሎ ኣይመስለንን እዚ እውን ፋሕፋሕ ኣቢሉ እዩ እቲ ናይ ስያድ ባረ መንግስቲ ወይ ከዓ ስርዓት እቲ ናይ ህግደፍ ስርዓት ከዓኒ ናይ ፋሕፋሕ ስርዓት እዩ ስለዚ መሰረታዊ ምክንያት ቀንዲ ምክንያት ናይ ፋሕፋሕና ናይቶም ትብሎም ዘለካ ነገራት ሕማቕ ሸነኻት ትብሎም ዘለካ ነገራት እውን መበገሲ ቅድሚ ሕጂ ዘይረኣዩ ዝነበሩ ነገራት እንታይ ኮይኖም ኣብዚ እዋን እዚ እንዳተረኣዩ ይመፁ ኣለዉ ስለምንታይ ከምኡ ዝኣመሰለ ነገራት ዝመፅእ ዘሎ
نورمال زي مثل نجارات سلمتها يزمت زلوا كم زي مثل الزبل كان يطرفنا بالسفل عليه من قلتها تقلت زغل انت كوينو احنا نعيش خلنا وي كان جزي كم زي زي مثل نجارات اي نبرو وي تشاب قربا جزيتاتكم زي مثل نجار اي نبرن زي نورمال هواهو سلازلو تعدي زي نورمال كنتات سلازلو زي بحرياو كنتات سلازلو سلازلو تعدي التسرعت كان تصل اندازر ازنبر سلازخونه سلازي ابوشت خمس زي مثل كنتات كم زي زبلنام زيتن زي نبرو تريئتات يموصوا له كم زي زولو سلازي تتفلالي خلقت مخنياتاتهم كله كل يوم سب كساب كندي نجارات كزرزري خيليو كم تقدم زبلكوها اتدلاي فتحي نتم كلهم من فتح قال زق فتح تخم زلومن كقال زخلون اكلات ገና ይጠርነፈናል ሕድሕዱ ከማን ይተጠራነፈን ሕድሕዱ ከማን ይተጠራነፈን መሰረታዊ ሽግር አለና ንባዕሉ ኣብ ውሽጢ ትዝቃሳቀስ ዘለውን ተጠራኒፍ ይኮነ ንሰርሕ ዘሎ ስለዚህ ህግደትና ሕፋሕፋሕና ይጽልን ኃይል ንሕር ኮይኑ እቲ ዘላይ ፍትሕ ዝበሃል ዘሎ ኣሽንኳይዶ ካልኦት ጥርንሲ ንባዕሉ ከማን ከተጠራነፈ ይኸይድ እንድሕር ኣሎ ኮይኑ ኩሎም ዞም ነገራት እዚኣቶም እንታይ ይገብሩሎ ሕብረተሰብ እንታይ ይገብሩሎ ቅድሚ ሕጂ ዘይራኣዩ ዝነበሩ ነገራት ክራኣይ ይገብር ኣሎ ከምዚኦም ዝኣመሰሉ ይመፁሎ ማለት ስለዚ መሰረታዊ ሽግር እሱ እዮም ትስበልኮ ትግደፍ ድሕሪኡ ሕነቕ ናይ ደለ ይትፍትሕሎ ነቲ ዝተፈላለዩ ነገራት ታሽሙ ዝገብር ዘሎ ሕጂ ክመፅእ ክርእ ዝገብር ዘሎ ማለት እዩ ስለዚ ስደላይ ፍትሕስ ከም ዝገብር ነይሩ ወዘለ ያ አልከውት ትብሎ ዘለኻ ነገራት ክገብር ነይሩ ክንደይ እምበር ክገብሮ ዘሎ ስደላይ ፍትሕ ክገብሮ ዝነበሮ ነገርሲ መዓት እዩ ዘሎ ክንደይ ዘሎ ቀዳምነት ከዓኒ كل ነገር ገዲፍካ ማለት አወንዚ ወዚ ረስዕኻ ደይኮነ አራያኻ ኣብ ዝተፈላለዩ ነገራት ዋናው ዘይኮን ሕቶታት አራያኻ ሒስካ ግን ንኹላትና አባሪሩና ዘሎ ካብቲ ዓዲ አባሪሩና ዘሎ ሕብረተሰብና ዝዑን ዘሎ ህግደፍ ስለዝኾነ አንጻር ህግደፍ ዝወሓደ ነጥቢ ናይ ሓባር ፕሮግራም ዘውታሓተ ናይ ሓባር ፕሮግራም አንጻር ናይ ሓባር ጽላይ ክቃለሳይ ከዓለና ለላይ ፍትሒ እዚ ቆይ ቀንዲ ነገር ትግበር ዝነበሮ ስጋ ሕጂ ኸ ኣይተገበረና ኣሎ ካልኦት ናሽቱ ነገራት እዮም እዚ ተገበረ ዘሎ ሳብ ሕጂ እዚ ስለዚ ተገበረ ኸይና ገና እንኪል ንብል ዘለና እንኪል ዝብል ዘሎ ሕብረተሰብ እንኪል ዝብል ዘሎ ስለዚ ኣብዚ ክስራሕ ከም ዘለዎ ይዕረ ዝኣምኖ ነገር እዩ ይሰርሓሉን አደኖ መቸም ከም ሓሳብሲ ክሰርሓሉ ኩሉስ ይሰርሓሉ ንኹ ይዝብል ነዚ ጉዳይ ከም ሓሳብ ብስሆነ ግን ሳብ ሕጂ ክንገብሮ ኣይከኣልናን ስለዘለና ካብቶም ተሪፎምና ዘለው ነገራት ወይ ክግበሩ ዝነበሮም ነገራት ክኾኑ ክእሉ ዞም ተጠቅሶም ዘለኸውን ማለት እዩ ብዝለዓለ ግን እዞም ዝብለካ ዘሎ ክልተ ነጥብታት ላዕሊ ዘለው ሲ መሰረታውያን ነገራት ሽግራትና ንሳቶም እዮም ዝብል ርኢት ዘለኒ إذاعة الرنا الدولية صوت أريتري مستقل راديو الرنا ناصا دمص إرتراويان الرأيته موسى غني لي انتاي خبل دلي كم تفلتو مالت إرتراويان سدتنياتات كوينهم أب أوروبا يكون أبكال هاجرات مسكدو بصعرهم يوم فلتو أم نحر حدهم يوم بزح كذي سنة زي باللوم نحر حدهم يوم زي كبابرو نحر حدهم يوم زي تحلالي زلوا زبل دبس حسب رؤيته اللو مغنياتهم تلمود قليل زخنا سلام تاون كم زينك أير يدفلت أب أوروبا كوينو جنا نتحبرت السبنا أوروبا بعلو جن هاو وقتي كونان بزح كذي زبل قالو بصعرنا ينفلت اما زي طبق فرق طبق مثل إرتراويان جن اب نروي بسنكزي حجي نايزوم افكارتي سوا نخيدون انت تقبري حي شركه تحسب نسخه هو اجي خمس زبلكاي تي نجر مالت تي حبرتسب ويتناتنا حزبي اجرجر زغبر وي قال خمتاتكم هم اي فلطني ولا بزلخو هاجر بزلخو بوتا ان حج بهمو اي فلطني دما هاي مهار سرح وي كان ነገር ሰላማዊቲ ናብሩ ኣብ ሕድሕዱ ከም ዝግበልናይ ኣብ ሕድሕዱ ولا ነቀረባ ቤተሰባት ከማን ብሰንኪ ዝተፈላለ ፖለቲካዊ ራእይ ጥራሕ ወይ ሓደ ደጋፋይ ሓደ ተቃዋማይ ይኹን ወይ ካልእ ይኹን ክሳብ ግን ሕድሕድካውን ሰላም ዘይምባል ወይ ከማን ካልእ ነገራት ብፍላይ ከኣቲ ህግደፍ ዝዘርኦ ፍልኢ እዚኦም ድሕርኩም ዝኮይኖም ከም ዝከይትብልዎም ከይትበጽሕዎም ከይትጽውዕዎም ገለ ከይትገብርዎም ገለ ከይትገብርዎም ኢልካ ቴሮሪዝም ናይ ምእታው ቴሮር ናይ ምእታው ታሽም ስለዘለዎ ስራሕ ዝገብር ስለዝኾነ ዝተዓጽቡ ዝሰርሓሉ ነገር ስለዝኾነ
نزغا خقالو سيكالن سلازلوتي سب سغا حجي خقالو حجي كوندا فنصغو يوصالو بزح ندا فنصغو يوصالو حجي نزغا خقالو سلازيكاله اتي زبلكايو ነገር ኣብ ውሽጢ ሕብረተሰብ ተሓፋሓቲልና ጥዑይ ሕብረተሰብ ትምስርት ኣይከኣልና ኣለና ክሳብ እዚ ጥዑይ ሕብረተሰብ ናይ ኤርትራ ክትምስርት ኣይከኣልና ኣለና ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ዝበልካዮ ሕጂ እዚ መሊሹ ከዓ ሕጂ ሽቃላ ከይፈጥረሉ ነቲ ሕብረተሰብ መሊሹ ወስቂልካ ኣብ ዘይጠቅም ከልበትበቱን ክእትዎ ነቲ ሕብረተሰብ እንታይ ዝግበር ወይ እንታይ ክግበር ይከኣል ዝብል ነገር መጀመርያ ነገር ንብሎ ማለት እዩ ኣነ ብወገነ ዝብሎ መጀመርያ ዝብሎ እቲ ብዚ عقبة حتى زول سب حقنا يتعدى كخبر عليه مجمرة نجر حقنا يتعدى أنا أزعد زي برزلهم كنت أزدله خوادي ويكنت مثلا لا في الميديا زي برزلهم حقنا يتعدى أخبر رسول زلخوي سؤال حتى إلا لازم مجمرة كفلت أزلوه إتي السبب زدله حقي يتعدى كخبر عليه قدام يعني جرزي بفلاي تحقي خاني خمس زبالكايو بمبعث قالوا زي بتاع العلمية زلنا ناي سدتن عقوبته وهابتنا زو أو هبته زلا مخنياتن أبدا قد إذا تملكت حقي تحبرت زويكات هاجري الوزر الحقي فنقبله لنا ما خون خيل سبق خون خيل كم تزول قانا عملت السودانين إثيوبيان زي مخادم كله بحافشة أجدا جيجا نجريزي جيجا سلزخون الدماغ خم تزول قا أنا بوجني يسرح لي أفكاري ما كفاية الجاي تعودنا لنا من كم أخسب السبهلات من كم أتبهي لابد سرعتنا يتهاجركم وأنت تبهي له كخبر له حجي أخبير كأخا جحري المسلكات تتابع نتي جوديلون له تقول نجر حجي خبير كأخا نتي جوديلو كازو له نجر تكأل سلس لذي مجمرة نجر حجي خبر له تسب زم من العليا زلنا نتمي مالكي كلا أي نجر يتسب كم أخسب زجبره نتسبهي لا تزلنا نجر أخبير خسب خده زمت ولا حنت نجر ولا حنت زمت أنا قليلا مثل تفتح خنك تاشو مجبر مكلاس ويكمان حجن دعي كم هو نادلي كانيو ندخل السخافتي وش هذا فركم أخين زي تردع كاتنا صراحة نقول لسب قال سالو زبر إيش يزلني لأنك ولاونا وندخل زي بتصحي سلاماونا بروح جبر خجبر دين تستوى هالك تنجر تا كتكبر زي بالله نجر اندحر كبعت عقبو سلاماونا بروح جبر كوين تسب منهم زمت أشجر يلا ولا حنت زمت أشجر يلا سلذي اتقوم زبالسب زبالس حسب كم إذا زبالس حسب كم أرزي تفرح يقولون وناس زمت أنا جر يلا تفرح يقولون مثلا لو يو حدا سبب عادي مثلا لو يو بزعم مثلو خطأ سرح قالس نمثلو قالوا نجارات علو مثلا قدرات علو سلذي أكم زي أمثل نجارات ترخيهم زلوا وحداتهم سلذي أبصيهم دلوا من السنر ويزبلون زلوا مالتيو سلذي تخالي أبز سلذي اللي اندحر زي اللي ونحجون اندحر يدون أجرون حزو حقنا يتعدى خبيرو خيدو زموت نجار ولا حد خمزي اللي فلت عليه سالفي تنت بي أرزيا بزي ترخيهم زلوا نجار الجس كلاتنا تتسألي له تأثراوي تتسألي له ما تحبرت سمتاي يبلا له قليو ما لازم نجار زد فلت وا كم يدا إذا نجار خمس جورود أزوم إسرائيليان زبر نجار كلم حجي زي نبرنا زي بزعبنا زي زر نبر نجار ويكأني كم مخانو جي ولا كم يجبر مخانو زي فلت نبره كفلنا نرويجاويان حجي بزعبز قدايزي ومازم سي تواهيبهم زلوا عقبة تواهيبهم زلوا كله وانتم مرتجين يسرح الجبرون زلوا سي موت عشمي جبرنا لويه من بعد يتعللنا لويه من بعد زي بالنجارات حسابات مثل جميل الليو إذا ما زي سوى وحدات سبات نتحبرت سبوا ملؤون كبلاشوا لكم زخونوا يبلاشوا لكم زخونوا كفلت سب كمان قداسي كومو فليت قدما كاب كم زعم السل زجبر سبات نسمكم زعم السل زجبر سبات تزارونكم زلوا نخلاتنا ساتهم مسيرتهم جيجانديتي نجار دينكا نخلون يلكم وصل زلوا التحبرات سب ناتو دحنت بعلو خك على سكخيل علوه نتخمز بجبر سبسي عاجب كبلسي كخيل علوه بعث هاد لي كان يقول مقبر هاد لي كان يقول عاجب زجبر زلوا نجار سمحنا عين سدراين كبابي إن قال لنا بزدلوا أفشجر زقتوا الناس لزخنة أكاب كم زي أمز عم سلوا نجاراتي كتعق أقول لكم
ኢሉ ክዛረብ ምን ጥቕሙ ኢሉ ምን ሓደ ዘይኮነስ ምን ጥቕሙ ኢሉ ክዕቀቡለኩም ኢሉን ክዛረብ ኣለዎ ሰብ ክዛረብ ኣለዎ ምክንያቱ መሰልና ንሕና ኢና በዓልና ኢና ንቃለሰሉ ኣለና ኻኢ ባይታ ከምኡ ዝኣመሰለ ክንቃለሰሉ ንኽእል ባይታ ከዓኒ ኣለና እዩ ስለዚ ብሓፂሩ እቲ ሽቃላን ገለን ኣየድልዮን እዩ ሰብ ሽቃላ ኣየድልዮን እዩ ስኢሉ ብሃውር ስራሕ ኣይሰርሕን እቲ ናይ ኖርዌይ ሕብረተሰብ ዋላ ከምዞም ዝበልናዮም ፓርታት መፅኦም ገለ ደኣ ይሃሉ እምበር ኣብታ ሕጊ ምስ መፅኻ እታ ሕጊ ኣላያ ስለዚ ኢድን እግሩን ሒዙ ዝኸደ ሰብሲ ብዙሕ ዘጋጥሞ ነገር የብሉን ኣፌሻዊ ሽቃላ ተራእዩ እቲ ግዜቲ ግን እቲ ሽቃላ ሕጂ ብዙሕ ጣሽም ዘለዎ ኣይኮነን ማለት ሲ ከሻቅለናስ ዘለዎ ነገር ኣይኮነን ካብኡ ሓሊፉ ግን እቲ ኣብ ውሽጥና ዝርአ ዘሎ ሕማቕ ዝሰርሕ ዘሎ ኣካላት ግን እቲ ሕማቕ ካብቲ ሕማቕ ግብሮም ሲ ክቁጠቡ ከም ዘለዎም ክንዛረቦም ኣለና ባህላ እዩ ከም ትሪኦ ዘለኻ እዚ ሰሙን እዚ ኣብ 2013 ኣብ ማእከላይ ባሕሪ ኣብ ላምፔዱሳ ዝጠፍኡ ማእቲ ኤርትራውያን ዝኽሪ ዝካየደሉ ዘሎ ቅነ እዩ ሕጂ ኣብዚ ቅነ እዚ ንስኻ ብቅርበት ምስቶም ሓደሽቲ መጻእተኛታት እውን ብስራሕካ ትራኸብ ኢኻ ይመስለኒ ስለዚ ብሓፈሹ ነዚ ኩነታት ኣመልኪትካ ናብቶም ሓደሽቲ መጻእተኛታት ኣብ ምንታይ ኣተኪሮም ጥራይ ክርእዩ ከም ዘለዎም ትነግሮን እንተለካ ፍሉይ ዝበለ መልእኽቲ ንዓኻ ክበካ ትዕድል ቴንኪዩ እዚኣ ዝደልያ ዝነበርኩ ነገር እያ መጀመርያ ነገር ኣነ ሕጂ ክሪኦም ከለኹ ነዚኦም መንእሰያት ምስ መንእሰያት ዝሰርሕ እቲ ናይ ንሕትና ናይ ንእስነት ዝነበረ ግዜ ይዝክር ማለት እዩ ከመይ ከም ዝነበርና ንሕና ሓደ ይዝክር ሓደ ግዜ ግዜስ ይመፀኒ ማለት እዩ ረኺቦሞ ዘለዉ እዞም መንእሰያት እዚኣቶም ረኺቦሞ ዘለዉ ኣደራዕ ስቃይ ፀልማት ናብራ ዘይሰብኣዊ ሂወት መዋዳድርቲ የብሉን ኣብ ትሕቲ ከመይ ዝበለ ኩነታት ተወሊዶም መሳኪን ኣብ ትሕቲ ከመይ ዝበለ ኩነታት ዓብዮም ዳሕራይቲ ከመይ ዝበለ ነገራት እንዳረኣዩ መፅኦም ነዚ ኩሉ ዝሰጊሮም እዮም ኣብዚ ሕብረተሰብ ኣብዚ ሕጂ በፂሖም ገለ ተወሰኑ ውሑዳት መፅኦም ዘለዉ ኣብዚ በፂሖም ዘለዉ ስለዚ መጀመርያ ነገር ሙሉእ ተረድኦ ከም ዘለኒ ብዛዕባ እቲ ናቶም ሽግር ዝዕሪ ብዙሕ ተረድኦ ሙሉእ ተረድኦ ከም ዘለንን ብጣዕሚ ዝሕዝን ነገር ከም ዝኾነን ሙሉእ ዕድሚኦም ሙሉእ ሰብኣውነቶም ሙሉእ መሰሎም ኩሉ ነገሮም ተቐንጢጦም ዝዓበዩ መንእሰያት ምዃኖም መጀመርያ ነገር እዚ ክቕመጥ ኣለዎ እዚ ወለዶ እዚ ከምዚ ገለ ሰባት ትውልድ ሰምዖም እዚኦም ናይ ነፍሶም ጥራሕ ደገድሾም ዶ ገለ ምንግል ይብሉ ገለ ሰባት ከምኡታት ዘረባታት ይሰምዕ ዝሕዝነኒ ነገር እዩ ንሱ ብዛዕባ ነፍሱ ዝግደስ ሰብ ተተረኺቡ ፅቡቅ እዩ ነፍስኻ ከይተገድስካ ብዛዕባ ካልእ ክትግደስ ኣይትኽእል ኢኻ ስለዚ እዞም መንእሰያት እዚኣቶም ኩሉ ሰብኣዊ ዝበሃል ነገራት መባእታዊ ሰብኣዊ ጉዳያት እውን ተሓሪሞም ዝዓበዩ ቆልዑት እዮም ስለዚ መንእሰያት እዮም ስለዚ እቲ ዘጋጠሞም ፀገምሲ ኣብ ግምት ክኣቱ ኣለዎ ወይ ኣብ ግምት ክንርድኦ ኣለና ይብል መጀመርያ ነገር ካልእ እቲ ኣብ ላምፔዱዛ ዘጋጠመን ካልእ ነገራትን እንታይ ኮይኑ ዝጋጢሙ እንታይ ኮይኑ እዚ ነገር ዘጋጢሙ ንሕና እንታይ ኮይና ኢና ፋሒልና ዘለና ዝበሃል ነገር ኣስተንቲኖም ክርእይዎ ኣለዎም ካብ ልቦም ኣዕሚቆም ክርእይዎ ኣለዎም ምክንያቱ እቲ ኣብ ዓድና ዘሎ ስርዓት ዘይሰብኣዊ ስርዓት እዚ ስርዓት እዚ ነቲ ሕብረተሰብ መዓልቲ ይሓርዶ ከም ዘሎ ይቆትሎ ኣብ ነፍሶም ክእትዎ ኣለዎም እሳቶም ከዓ ግዳያት ናይ ዝኹም ዝኾኑ ኣብዚ ዕድሚኦም እዚ ሰቦኦም ምስ ኣዲኦም ምስ ኣዕሩኽቶም ምስ ሰበይቶም ምስ ሰብኣዮም ፅቡቕ ናብራ ገይሮም ትምህርቲ እንዳተምሃሩ እዮም ክነብሩ ዝግብኦም ነይሩ እዚ መሰሎም እዚ ሰብኣዊ መሰል እዚ እዩ خليهم زل السرعة دي فقد السدات سلذي كسب كندو وحماق كم تكون سرعة طلع نقدر زأخت كحسب وايدلي سلذي انتهى يخون ده أمو انتهى ده أمو يخون إذا السرعة دي كنت نقبرها بس عباد انتهى نقبر كم سبات انتهى نقبر كم دقة هاجر كم دقة حزبس انتهى نقبر كبك أو الشجر خبك إذا حزب الناس حلفوا زلوا تسأل ما تنابرة كودع إتزر زلوا سدت لامبادوزا فترة زي تعدن السدت تطعو كبل ولا بو درجة وانت زي كنا كود حي يقول كخاون لا علي ست أشيء الله ولا بكم بحنسب زي ترعي تطعو كبل انت خجبر يجب عن حج تخجبر لنا عني إذا كأني تخاب أتوم تجبر زلوا ونجر ساتو ملك ساتو في خمس زلهم السرعة زي كالجس زي ناي جيلان السرعة زي كالجس ناتهم ترى
خصاوته تاشمي يقبر مالتي يسوق أو حليفو دما إلهم إجرامن حليهم حقنا يتعزي أكيبهم حقنا يتعدي أخديرهم ما متمرتمن صراحة من كل نجار كسب جبروا ولا حنت نجار زفرح من نجار كم زي اللي خاني كرايا بتشلم يجلي أتو مسيدانيو كاب كتما ستافانجر نروي سلتي أب هلو كنتات أب نروي زكايد بوليتيكاو كنتات إرتراويان في الله ناتكا ريتو أخت قلت لنا فقادين ياخوين كاب سلة رغبكا بسم كلهم سمعت دمت رادي إرناي مسكنكا أبكال أقات أمتاتون بقوج الذي ويكابولكم نقورون كنعد مكاينا كسع شعو يغني لنا سلام كنا هذه إذاعة الرنا هنا إذاعة الرنا الدولية زخبركم سمعتنا نلوم قدام تداليو زنبرة حفشاوي مدباتنا أمسفتسيبنا لنا فنوري دي إرنا بمربات حبريتان ساتلايتن نيسران 4 ساعات كتساليو راديو إرنا نازا دمتي إرتراويان راديو إرنا نازا دمتي إرتراويان